کنے توں ڈھہندی ودی ہیں، خیر ہے، کیا تھی ڳئی؟ خوشی کوں تاں بھا لا، میݙی جتی اݙے آلی ہے، میں ہیں وجہ توں ڈھہندی ودی ہاں۔ ولا ڈھہندی ہے۔ او میکوں پکڑی ڄل، تاں ݙیکھ گھنے۔ چاواں؟ نہ، نہ۔ پکڑی ڄلیں، متاں ولا کہیں دے اُتے نہ ڈھہ۔ چوکھا پکڑاں تیکوں میں، پکڑی تاں ودی ہاں۔ او کیا تھی ڳئی؟ ہلی ہݨے شادی تھیندی پئی، تیݙی ہݨے ڈھہندی پئی۔ کیا تھی ڳئی؟ چھتے تھیوو، جیڑھی جتی ݙتے وے ہوندا پہلے ستیاناس تھی ڳئے تے میکوں ایہا جتی پوائی وے، میں ایہا پیندی ہاں۔ اچھا، ٻہہ، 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 کوئی ڳالھ کائنی، ٻہہ، ٻہہ، ٹھیک ہے۔ اڄ تاں میرا خدا سُݨ ڳئے، اڄ میرے منتاں پوریاں تھیندے پئے، میری شادی تھیندی پئی ہے اڄ۔ اتنا خوش نہ تھی، کرویندی ہاں میں تیݙی شادی۔ اے تاں ہݨ نہ میکوں کٹیندی ہے، اڳے تے کیا بݨسے میرا؟ مذاق کریندی۔ ہاں، تے میرا مذاق کریندی پئی وی؟ ہاں۔ میرا ہاں تے ݙلیندا ہئی۔ ادا توں کلھا ہئیں؟ کائنا، میرا بھرا ہی ودے تے قاضی کوں سݙݨ ڳئے۔ اچھا، اچھا۔ ہݨے آ ویندے۔ میں چھوٹا ہم تے 2 سال دا میں تیݙا دیوانہ ہم۔ خانہ خراب تھیوی، توں 8 سال تاں میں کنے وݙا ہئیں۔ اچھا، میں بھل ڳیا ساں۔ میکوں یاد ہئی۔ ہاں، تیکوں کیویں یاد ہئی؟ مولوی چوکھی دیر ہے، اڄ دیر کریندا پیا مولوی وی۔ ادا توں وی تاں مولوی ہیں، اپݨا نکاح خود پڑھوا چا۔ او میرا بھرا سݙݨ ڳئے مولوی کوں۔ ہݨ ہوندے آسرے تے ٻیٹھا رہ ویسی۔ اے ہݨے آ ویندے میرا بھرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، تاں بھابھی ساݙی پیاری لڳدی ودی ہے۔ ادا قاضی امدا پئے، او آکھیا میں نماز پڑھ تے ہݨے آیم، ہݨے بعد بس نکاح کر تے ڄلدے سے۔ ادا اتنی دیر تھی ڳئی، میں تاں انتظار وچ ٻیٹھا تے خوش ہے۔ جھمر آلے امدے پن، دول آلے امدے پن، جھمر تاڑیاں تھیسن، دول وڄسن، نماز پڑھ تے نکاح کر تے ول ڄلسوں پئے۔ اچھا ادا، صحیح۔ ایہو ہک ݙینہہ تاں ہوندے خوشی دا، خوشی تاں مناوݨ ݙے ساکوں۔ ہیلو جی، اے کیا آکھدا؟ اوندا تاں نکاح ہے اڄ۔ یار، میں دفتر ٻیٹھا تھی۔ توں میری ڳالھ تے کرا نا۔ او دماغ خراب ہے، میں تیݙی کیویں ڳالھ کروا سڳدا اڄ؟ پاڳل ہے کیا؟ پتہ نہیں، میرا تاں روز پچھدی ہے کہ اوندا فون کیوں نہیں آیا۔ تیݙا تاں مہینے ݙیڑھ کنوں رابطہ ہی کونی، میں کیا کراں؟ اچھا، میں ہݨ تیݙی کیویں ڳالھ کروا سڳدا؟ تیرا دماغ خراب ہے، اوندا نکاح ہے پرلی دا۔ تے ہݨ تاں میری بھڄائی بݨݨ والی ہے یار۔ بس او پراݨے خیال تساں ختم کر رہے ہو اپݨے دماغ وچوں۔ اسے کون غیرت آ سڳدی ہے کہیں ٹائم؟ ہاں، پتہ بھول نہ چاہوں میں۔ میں منینداں تیݙی بھڄائی تھیندی پئی ہے، 2 منٹ میری ڳالھ کرا۔ اونویں میں تیݙی ڳالھ کروا ݙیندا، باقی او اے ڳالھ نہیں، ٹھیک ہے؟ ہاں، ڳالھ کروا ݙیندا میں تیݙی، او ٹینشن نہیں۔ کرویندا بھائی؟ کرا، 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 جلدی کر۔ بھابھی، تیرا فون آیا پئے۔ ہیلو۔ ہاں روبی۔ اچھا، میں سائیڈ تے ڳالھ کروں۔ ہک مہینے تک تیرا انتظار کریندی رہ ڳیاں۔ ہݨ ݙس میں کیا کر سڳدی ہاں؟ تیرا نہ اتا ہی نہ پتہ ہی، پتہ نہیں توں کتھاں مر ڳیا ہاویں۔ ہݨ میرا نکاح تھیندا پیا ہی، تیکوں پتہ میں تیرے آسرے ٻیٹھی ہم پئی۔ او یار، میرا موبائل گم تھی ڳیا، ڈیٹا اٹھ ڳئے، سارا کجھ۔ ہاں تے تیکوں پتہ کہ نہیں میں پھس ڳئی ہم، تیرا انتظار کریندی رہ ڳئی ہم۔ توں چھوڑ ہر ڳالھ۔ توں بس دروازے کول کھڑ، میں 1 منٹ وچ پڄ۔ ہاں، چل ٹھیک ہے، میں آندی پئی ہاں، آندی پئی ہاں میں۔ ہمارا نا موٹر سائیکل چڑھی ہوئی۔ کیا؟ موٹر سائیکل چڑھی ہوئی۔ کون؟ کنوار۔ کنوار؟ او کتھاں کیتی وے میری کنوار وے؟ ادا، میں کیا پتہ؟ ہاں؟ دس میکوں، کتھاں؟ میری بات کیا پتہ یار؟